کریم ربا تیݙی رضا تے راضی ہووݨ دا۔ مائی ولے ملک فدا حسین میݙا اللہ نے صبر ݙتی، مزید صبر عطا فرما۔ نوجوان اولاد بیٹا گھن کے میکوں یاد کرائے۔ میرے پاک حسین فرمایا، مدینہ وی دور ہا، مکہ وی دور ہا، اللہ دی قسم شاہد۔ السلام علیکم، میں محمد پرویز یوٹیوب چینل، جیویں کہ تساں ݙیہدے ہو راجن پور منڈا تے اڄ دا سارا ولاگ سٹارٹ کرنا پئے۔ چینل جیڑھا سبسکرائب نہیں کیتا ہویا، پہلے تاں سبسکرائب کر گھنو تے اڄ دا سارا ولاگ جیڑھا سٹارٹ کرنا پئے۔ اساں اپݨا اڄ ویندے پیوں قرآن خوانی تے، تے دوست دی قرآن خوانی ہے تے اساں او تہاکوں اڄ ݙکھیندے پیوں تے سنگت ساتھ دوستاں دے نال اور محبتاں۔ تے جیڑھا ساݙا اڄ پروگرام ہے 5:30 وڄے، میرا دوست دی 1 ملین لائک تھی ڳئے ہوندا ٹک ٹاک تے، 1 ملین لائک تھی ڳیا تاں او وی تہاکوں ݙکھیسوں پروگرام۔ تے اڄ ساݙے دوستیں دا محبتاں ہن اور کمال۔ تے اساں اڄ پہلے پہلے قرآن خوانی تے ویسوں، قرآن خوانی توں ولا ویسوں اساں 5:30 وڄے۔ اڄ جمعہ دا ݙینہہ ہے، جمعہ پڑھسوں 5:30 وڄے۔ اڄ ساݙا پروگرام ہے تے چین ماڑی اسٹیڈیم تے اتھیں اساں ہی اڄ پروگرام بھگتیسوں۔ دوست ساݙے دا ہی 1 ملین لائک تھی ڳئے، او ݙکھیسوں تہاکوں کہ کیویں کیک کٹیندے پئے اساں، کیویں کیویں کریسوں۔ تے اساں ہݨ اپݨے راجن پور شہر تے چاٹ دی دکان تے۔ اے سی دکان ہے، بانس لاندے پئے اتھاں۔ تے اساں اپݨی ہݨ دکان تے ویندے پیوں۔ جلوس آ جی۔ آؤ۔ تے اساں ہݨ اپݨی دکان تے ویندے پیوں۔ تے اساں پہلے قرآن خوانی تے ویسوں، قرآن خوانی کنوں ولا بعد تہاکوں آکھے تے تہاکوں ݙکھیسوں اپݨا شہر کیویں ہے، ساݙا شہر ضلع راجن پور دا شہر ہے، ݙیکھو۔ خوبصورت کیویں ہے۔ چمن ہن، چمن ہن۔ تے اے ہے ساݙی اپݨی دکان، بانس چپلاں دی دکان ہے ساݙی۔ ایہاں ضلع راجن پور لاری اڈے دے نال تاج شاہی روڈ ہے، ایہاں ہے۔ تے اساں حالی کان تے سنے قرآن خوانی تے، قرآن خوانی بعد ہم کھلیسوں۔ ساݙا او ہک پنچر والا، او دوست، او دکان کھلیندا رہندے۔ اساں ہݨ ایں آکھ، اپݨا اتھوں روانے تھیسوں۔ اے اندا پئے سئیں جوان، اے رکشے تے کھڑدا پئے۔ خیال ہو ساجی، خیال ہو۔ چھکا بھنے نوا۔ جا جلو۔ رایا صاحب۔ ہاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گھن سڳداں، ماں دے پیٹ وچ گھنا گھن سڳداں، 18 سال دا گھنا گھن سڳداں۔ ہے نبی دے غلامو، سہرے پوا کے توں روانہ کریندی، ہوں ویلے سݨی کھڑا، ہوں ویلے موت ݙیوا ݙے سڳدا میں مالک جو۔ ہوں دے نال کوئی نہیں، او سب کجھ ڄاݨو۔ آ ول وی قرآن چا سݨ، دلی کوں ٹھار چا۔ اللہ دا قرآن فرمیندے، ولکل امۃ اجل، فاذا جاء لا یستأخرون ساعۃ ولا یستقدمون۔ محمد دا غلاما، اللہ فرمیندے، وے بندہ تیکوں پتہ کینی، لوح محفوظ تے لکھیا کھڑے یا زہرا دے بابے کوں حکم۔ حضور دا غلاما، قرآن اعلان کریندا کھڑی۔ اللہ دا قرآن پڑھیا کر، رب رحمان دے محبوب تے درود پڑھیا کر، کامیابی تھی پوسی۔ زندگی چند ݙیہاڑیں دی ہے۔ حضور دے غلامو، اساں اپݨی اوقات کوں، ڄٹ لوک آہدوں، وے اپݨی اوقات کوں ݙیکھ مولوی صاحب۔ اللہ فرمیندے میں تے زمانے دا ایہو صدمہ سخت جدائی والا۔ بھائی ملک فدا حسین صاحب، میں عرض کرینداں، جݙاں تہاکوں اپݨا صدمہ شاہد حسین دا یاد آوے، جݙاں حادثہ یاد آوے، پیر حسین دے صدمے کوں یاد کرائے۔ میرے پاک حسین فرمایا، مدینہ وی دور ہا، مکہ وی دور ہا۔ اللہ دی قسم، شاہد حسین دا صدمہ بڑا صدمہ ہے، یقیناً ٻہوں وݙا ݙکھ ہے۔ اللہ اولاد دا ݙکھ کہیں کوں نہ ݙیوے۔ جوان اولاد جݙاں پیو ماء ٻڈھڑے دے کندھے تے آوے، اللہ دی قسم، ٻڈھڑے پیو دی کمر ترٹ۔ ٻہوں وݙا صدمہ، اللہ انہیں کوں برداشت کرݨ توفیق عطا فرماوے۔ نہ کول ہروزہ نانے دا، ٻیٹھا کلہڑا پیر زمانے دا، ایہو صدمہ سخت جدائی والا، کیویں ہس کے یار نبھایا ہے۔ جݙاں رات 10ویں دی رب کیتی، واہ پیر عباس وفا کیتی۔ غازی عباس ناں تے ٻولو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، وفادار بھائی ویرا پاک حسین دا۔ ساری زندگی فرمایا، پاک حسین وی علی دا ٻچڑا ہے، غازی عباس وی علی دا پتر ہے، مگر غازی عباس نے ساری زندگی بھائی نہیں آکھیا۔ امام حسین فرمیندے رہ ڳن، غازی ہک دفعہ تاں میکوں ویر آکھ چا، ہک دفعہ تاں میکوں بھرا سݙ چا۔ غازی عباس وی ہتھ ٻدھیا، سوہݨا تساں سردار ہو، میں نوکر۔ سوہݨا تساں سردار ہو، میں تہاݙا نوکر ہاں۔ میری اماں نے تربیت ایہا کیتی ہے، حسین دا مقابلہ نہ کریں۔ حسین وݙی شان والا ہے، جیویں حسین دی ماں شان والی ہے، اونویں تیݙی ماں۔ سارے دعائیں بھائی شاہد حسین دے حق قبول و منظور فرما۔ میرا کریم ربا، والدین کوں یا اللہ صبر عطا فرما، صبر دے بہترین اجر عطا فرما۔ میرا کریم ربا، تیری رضا تے راضی ہیں اللہ۔ میں ولے ملک فدا حسین، میرے اللہ نے صبر ݙتی، مزید صبر عطا فرما۔ نوجوان اولاد بیٹا گھن ڳئی، میرے اللہ صبر عطا فرما۔ یا اللہ اماں سئیں کوں صبر عطا فرما، بھائیاں کوں بھی صبر عطا فرما، ہمشیراں کوں صبر عطا فرما، پورے خاندان کوں صبر عطا فرما۔ الہ العالمین، جتنا میرا ٹورن بھائی شاہد حسین نے دعا واسطے، میرا اللہ سارے نوں مغفرت فرما۔ میں سمیت سارے نوں بخشش فرما۔ یا اللہ کل خانے وچ آوݨا سا سارے واسطے، یا اللہ گناہ دا کفارہ بݨاویں، سارے بخشش دا ذریعہ بݨاویں۔ الہ العالمین، خیرات قبول منظور فرما۔ جتنا تیرے نبی دے نوکر تیرے بندے ٹورن سارے قدم قدم تے نیکی عطا فرما۔ میرا اللہ سارے قدم قدم نیکی عطا فرما۔ آل رسول سید جلوہ گر میرا اللہ، آل رسول صدقے ساݙی دعا قبول فرما۔ یا اللہ زندگی اسلام تے ہووے، خاتمہ ایمان تے ہووے، آخری ویلے کلمہ زبان تے ہووے۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا إله إلا